هڪ ڀيري وتائي فقير کي ڪيڏانهن پري وڃڻ جو خيال ٿيو. سوچيائين ته ايترو پنڌ ڪري نه سگهندس، ان ڪري ڪو جانور هٿ ڪريان ته ان تي چڙهي وڃان. پنڌ کان به بچي ويندس ۽ تڪڙو به پهچي ويندس. اهو سوچي سڄي ڳوٺ ۾ ماڻهن کان سوال ڪيائين، پر ڪنهن به ويچاري کي ڪو جانور ڪونه ڏنو. نيٺ مايوس ٿي گهر ڏانهن موٽيو. اتفاق سان گس ۾ هڪڙو ماڻهو گڏيس، جيڪو گڏهن تي وڃي رهيو هو. ان کي سوال ڪيائين، ٻيلي مون کي ضروري ڪم سان وڃڻو آهي، پنڌ گهڻو آهي ۽ پنڌ هلڻ جي همت ڪانهيم، ان ڪري مهرباني ڪرين ته هڪ ٻن ڏينهن لاء گڏهه ڏينم ته ڪم لاهي اچان. ان شخص کي روح ۽ رحم پيو، روح ۾ رحم پيو، سو کيس چيائين، فقير گڏهه حاضر آهي، تون ڀلي ڪاهي وڃ. وتايو فقير ڏاڍو خوش ٿيو ۽ ان کان گڏهه وٺي ان تي چڙهيو، جڏهن ڳوٺ کان ٻاهر نڪتو ته سوچيائين ته ڏنڊو هڻانس ته تکو هلي. جيئن جلد پهچي وڃان. اهو سوچي گڏهن کي ڏنڊو هنيائين ته هن وٺي فقير کي ڪڏايو ۽ فقير ويچاري اچي پٽ تي ڦهڪو ڪيو. هڪدم ڪپڙا ڇنڊي اٿيو ۽ چيائين، توکي جيڪو چوڻو هيم سو ته تون اڳي ئي آهين، هاڻي وڌيڪ ڇا چوان.